زاۋۇت قۇردۇق. بۇ ياغ زاۋۇت قۇرۇلغاندىن كېيىن مەن ھەممە يەرگە تونۇلۇپ كەتتىم. چۈنكى مەن بىر يېڭى كارخانىچى بولدۇم. گېزىتلەرگە چىقتىم، خوتەن گېزىتىگە، شىنجاڭ خەلق رادىيو ئىستانسىسىدا ئاڭلىتىلدى. گۇما تېلېۋىزور ئىستانسىسى رېكلامام بولدى. دەركەن، باج ئىدارىسىدىكىلەر كېلىپ، 2 يىلغىچە باج ئالمايمىز دېدى. بانكىدىكىلەر قانچىلىك پۇل ئالساڭ بىز ساڭا بېرىلى دېدى. دەركەن، ھەتتاكى مالىيە نازارىتىنىڭ مۇئاۋىن نازىرى كېلىپ بىز بىلەن ئالاھىدە رەسىمگە چېكىپ، گېزىتكە چىقىرىش ئۈچۈن ئالاھىدە نېمە قىلدى ئەمدى. شۇنداق بىر ھالدىكى ھالدا ئەمدى. ئۇ شەنجاڭ، پەنجاڭ، جۈجاڭلار بىلەن نورمال كۆرۈشۈۋاتقان ھالىمدىكى ۋاقىت. زاتەن ئۇ شەنجاڭلار بىلەنمۇ نورمال ئاكا-ئۇكىدەك كۆرۈشۈۋاتقان ۋاقتىم. مۇشۇنداق ھالدىكى بىر ئەڭ ئىشەنچلىك، يەنى بىر سىياسىي ئىشقا ئارىلاشمىغان بىر قىياپەتتىكى بىر ئىنسان. ھەمدە مەن ئارىلاشمىغان دېسەممۇ بولىدۇ ئۇ زاماندا. ئەمما ئۇ پۇل بەرگەن ئىشىم باشقا ئىشتا. ئۇ ياردەم قىلغان ئىشىم باشقا ئىش. ئەمما ئۆز قولۇم بىلەن قىلغان بىر ئىشىم يوق. شۇنداق پەيت بولغانلىقتىن مېنى بۇ تەشكىلاتنىڭ باشلىقى مەھمۇد مەستسادىر مېنى تاللىغان گەپ. بۇ ئەڭ ئىشەنچلىك ھەم بۇ چىللا بۇلىغا بەك خىتايلار نېمە قىلمايدۇ، پولىسلىما جىق قالماسلىقى مۇمكىن، گۇمانلانماسلىق كېرەك. مۇشۇ، بۇ ئادەمنى بۇ قاچۇرسۇن. ماڭا بىرسى كېلىپتىكەنكى، بۇ ئادەمنى باشقا بىر يەرگە كۆتۈرۈپ ئاپىرىمىز. يەنى قانداق ئاپىرىمىز؟ بىز تەييارلىدۇق ئادەمنى، سىز كېلىڭ. مەن كەلدىم. ئايالچە كىيىندىمىش، ھەممە يەرنى يوپاش. بىر ئايال قىياپەتكە كەپتۇ. ئۇندىن كېيىن مەن ماشىنىغا ئايال قىياپەتتە چىقاردىم. قوراللىق توساققا ئاپاردىم. قوراللىق توساقتا مەرھۇم مەھمۇد مەسسادى بىزنىڭ باشلىقىمىزمۇ ماشىنىنىڭ يېنىدا بار ئىدى. مەن تىمىنجان ئولتۇردى، ئايال قىياپىتىدە. توساقتا قوراللىق ساقچى توختاتتى. توختىتىپ باقتى. ۋاي، ھاجىم، نەگە ماڭلا؟ بىر قاغىلىقتا بىر توي بار ئىكەن، بىز تويغا بىر ئايال بىلەن بىر مۇنداق بىر توي كۆرۈپ كېلە دېگەنتۇق. باقتى ئايال. شۇنىڭ بىلەن دېدى، شاق، كەتتۇق. ئەمما باشقا ئادەم بولسا يەردىن ئۆتكۈزەلمەيتتى. يەنى ئۇنداق ھالدا نورمال ئىنسانلارنىڭكى ھەممە نەرسىنى بىردىن-بىر باقاتتى، ھەم ھەممە نەرسىگە ھەممە قالايتتى. بىزگە نورمالدا قالمىدى، ھەمدە ئۇ يېنىمىزدىكى ئايال قىياپەتتە بولغاندىكىن، يوپاش بولغاندىكىن ئاچمىدى. گۇمان قىلمىدى. گۇمان قىلمىدى. شۇنىڭ بىلەن ئۇ يەردىن ئۆتۈپ كەتتۇق. ئۇنى ماڭغاندىن كېيىن يەكەنگە ئاپىرىپ، يەكەندە باشقا بىر ماشىنىغا يۆتكەپ، يولغا ساۋۇتۇپ يېنىپ كەلدۇق. يەنە بۇ يەردىن گەپ ئالالماي، مېنى قەشقەر تۈرمىسىگە ئاپاردى. قاغىلىق تۈرمىدىن قەشقەر تۈرمىسىگە. مەن قەشقەر تۈرمىسىگە بارغاندىن كېيىن بۇ يەردە قەشقەر تۈرمىسىدە يېتىپ، قەشقەر تۈرمىسىدە قويۇپ بەرمىدىمۇ؟ يوق، قويۇپ بەرمىدى. دىرېكت قەشقەر تۈرمىسىگە ئاپىرىپ كەتتى. ئۆيدىن بىر ئاچچىق بارغانچە. قەشقەر تۈرمىسىگە ئاپىرىپ، قەشقەر تۈرمىسىدە ئىككى كېچە بىر كۈندۈز قىيىن قىستاق. ئۇ قىيىن قىستاقلارنى دەپ تۈگەتكۈسىز، ھەر خىل، ھەر چەشت قىيىن قىستاقلار. بۇ يەردە ھەممىنى دېگىلى تۇرسام، مېنىڭكى كۆڭلۈم ئېلىشىپ، ھازىر يەنە يىغلاشقا باشلايمەن. ئۇ يەردە قىيىن قىستاقنىڭكى نېگىز بىر دانىسىنى دېگەن چاغدا، مۇتەللىپ دەپ بىر دانە پولىسى بار ئىكەن. ھېچقانداق يادىدىن چىقمايدۇ. قالا، سەن بۇ مۇتەللىپنىڭ بىر مۇشتىغا تىك تۇيالايدىغان بولساڭ، بۇنى دېمەيسەن. ئەگەر تىك تۇيالمىساڭ دەيسەن. توختاپتۇ. بۇ مۇتەللىپ دەيدۇ، 3 يىل شاۋلىڭدا گۇمپا گۈنۈپ كەلدى، جۇما، دېدى. جۇما دېگەننى قەشقەر تىلى دەپ قويدى ئەمدى. مەنمۇ دەپ مۇنداق تۇتتۇما، ئىككىسى ئىككى قولدىن تۇتۇپ تۇرۇپ، گۈم! بىر سالغانتى مۇشۇ بىلەن بىر مۇش. بىر مۇشتا يۇمىلاق توپقا ئوخشاش. يۇمۇلۇنۇپ، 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 گۇڭگاڭ! تامغا كاللام چاقالدى. بىر مۇشتا يۇمىلاق بولاپ كەتتىم مەن. شۇ بىر مۇشنى ساۋاتتى، چىقىپ كەتتى. ۋەزىپىسى شۇكەن. مەخسۇس بۇ ئىشكەنجە ئۈچۈن ئىشكەنجە ئۈچۈن مەخسۇس تەربىيەلەنگەن ئىنسانلار باركەن. مەسىلەن، ئىشىكنىڭ ئارقىسىغا سەككىز دانە بىلىكىمدەك ياغاچ قويۇپ قويۇپتىكەن. مەن چىگەن چېغىمدا قالدىم، بۇ نېمە قىلغىلى قويغان؟ ئەسلى مېنى دۇمباللىغىلى قويغان ياغاچكەن. ئۇنى دۇمباللاشقىمۇ ئىككى ئادەم مەخسۇسكەن. بىر كالتەكنى ئۇرىدىكەن، چىقىتىدىكەن، يەنە بىر كۇم قويىدىكەن، چىقىتىدىكەن. ئۇندا ئارقىمۇ-ئارقا بولمايدىكەن. ئۇنى باشقا يەرگە ئۇرسا سۇنۇپ كېتىدۇ يا، قولغا ئۇرسا، پاچاققا ئۇرسا سۇنۇپ كېتىدۇ. ئۇنى پەللەك قويىدىكەن. ئىككى تەرەپ مۇنداق تۇتۇپ تۇرىدىكەن، شۇ پاڭ قويىدىكەن، پەش، كەسكەندەك بىر ئاچىشىدىكەن. ئىككى، ئۈچىنچىسىدىن كېيىن سەككىز، توققۇزىنچىسى ھېچ ئاچىشمىدى. ھە، ئاۋازىنى ئاڭلىدىم، ئەمما ئۇ ئىشتە، ئۇندىن كېيىن يوق. ھە، مەن بۇ ئاددىيسىنى دەپ قويدۇم ئەمدى. قالغانلار ئەمدى سىخلىنى تىقىپ، بىر يەرنى تەشكەللىدىن تارتىپ دېگەن تۇرسام جىق. ھە، ئۇ ئىشكەنجىلەر ئاشۇنداق بولدى. ئىككى كېچە بىر كۈندۈز تاماق يېدۈرمەي، ئۇخلاتماي ئۇردى. تاياقنى بۇلاق يېدۇك. ئاللاغا شۈكۈر، ئۆلەپ قالماي شۇ يەردە. ئۆلەپ قالماي، يىغلاپ، يالۋارساق، ئەمدى دېي دېسەك توختايتتى. 15 مىنۇت دەم ئالىمىز. ھە دە دەيت، بىلمەيمەن دەيمىز. يەنە ئۇرۇشنى باشلايتتى. بىلمە دەپ بەرسەك، يەنە بىز تۈرمىدىن چىقمايمىز. زاتەن ئۇ ئادەمنى تۇتۇۋالسا، 400-500 ئادەم ئۆلىدۇ. يا تۈرمىگە چىقىدۇ. ھە، ئۇنىڭ ئۈچۈن بىز شۇنداق تاياقنى يېدۇك ئەمدى. ئۇنى بىز بۇ يەردە ھەممىنى تەپسىلىي دەپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. مەن تۈرمىگە چىگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئىككى كېچە بىر كۈندۈزنى ئۇۋۇتۇپ بولاپ ئەكەپ تاشلىۋەتتى. ياتىقى ئەمەس، 2 مېتىردا 1 مېتىر 80. ئېگىزلىكى 4 مېتىر. يېنىمىزدا ئاندا يەردە بىر دانە چېلەك بار. چېلەك. چېلەكنىڭ ئۈستى ئوچۇق. ئۇنىڭغا سىيمىز، چىچىمىز. پوقنى بوياپ ئولتۇرىمىز. تۇالېتكە ئاچىق، كۈندە بىر قېتىم تۆكىمىز. تاشتا ئىدەننىڭ باشتا قۇلۇپىنى ساپ قويىدۇ، تاشقا چىقمايمىز. شۇ تۈرمىدىن مەن تۆتىنچى كامېردا ياتتىم، بەشىنچى كامېردا جېلىل قارىم ياتقان. ئەمەت. جېلىل قارىم ئەمەت ياتقان. مەن شۇ جېلىل قارىم ئەمەتنىڭ تۈرمىنىڭ يېشىكى، سۇنى چاك كەتكەن يەردىن گەپلەشتۇق. شۇ تۈرمىدە 3 ئاي ياتىپتىمەن، يۈزىنى كۆرمىگەنتىم. تا مىيە كەلگەندە، گېرمانىيە مۇنۇخ كەلگەندە كۆردۈم. ھە. بۇ ۋەقەنى مۇشۇنداق سورا-سورا 3 ئاي ياتتۇق. شۇ ياتقان ۋاقتىمدا تۈرمىنىڭ ئىچىدە ئۆز كاللامدا قەغەز قەلەم يوق. زاتەن ھەپتىدە بىر قېتىم ھەممە يەرنى مالتىلايدۇ، گېزىت ژۇرنال يوق، ھېچقانداق بىر نەرسە يوق. ئۆز كاللامدا، ئۆز كاللامغا يازغان بىر قوشۇقۇمنى ئوقۇيمەن. ھە، شۇ تۈرمىنىڭ ئىچىدە يازغان قوشاق. بىر گەپ سورىماقچى مەندىن، ئايرىلدى جاننى تەندىن، قەشقەرگە ئاپاردى ئاندىن، تۆۋەندە ئاڭلاڭ باياندىن. بۇ قەشقەرنىڭ تۈرمىسى، يىلان چايان ئۇۋىسى، شېڭ شىسەينىڭ مىرىسى، گۇڭئەنچۈنىڭ قوراسى. سورايدۇ يوقىلاڭ سوئال، ئەركىنلىكىمنى قىلىپ قامال، ئۇنىڭغا زادى نە ئامال؟ ئۆتتى تۈن كۈن بىر ماھال. 1994، 9-ئاي 25، قەشقەر. سىز بۇرۇن شائىرلىقتىنمۇ نېمىلەر بارمىدى؟ ھە، بىراز يېزىقچىلىق قىلدىم بۇرۇنما. ھە. ئۇندىن كېيىن يوقنى دەپ سوراقتا، مەجبۇرلايدۇ تاياقتا، ھەق ئادالەت قاياقتا، ناھەق ياتتىم سولاقتا. مەن ناھەق ياتتىم زاتەن. مەن بىر ئادەم ئۆلتۈرمىدىمكى. توغرا. كېچە-كۈندۈز قىينىلىپ، ھەر كۈن بىرگە يېلىنىپ، جىنايىتىم دۆۋىلىنىپ، كەتتى يوققا ئېلىنىپ. يوق بىر نېمىلەرگە جىنايەت دۆۋىلىنىپ كەتتى. ئېنىقلايدۇ دەپ كۈتۈپ، كۈننى كۈنگە كۆپ قېتىپ، خۇداغا يا ياش تۆكۈپ، مەن قەلبىمگە ئىش پۈكۈپ. مەن قەلبىمگە ئىش پۈكۈپ. تۈرمىنىڭ ئىچىدىكى پۈككەن قەلبىمدىكى ئىش. چېكى يوقمۇ سەبرىنىڭ، تارتىۋاتقان جەبرىنىڭ، ئىگىسى بار قەبرىنىڭ، بوۋىسى بار نەۋرىنىڭ. ئى خۇدا، بەرگىن نىجات، ئىسلام ئۈچۈن قىلىپ جىھاد، بولسۇن ۋەتەن نۇر ئاباد، مۇسۇلمانلار ھۆر ئازاد. قان بىلەن يازغان شېئىرلەر دېسىلە بۇ. 1994، 11-ئاينىڭ 21، قەشقەر تۈرمىسىنىڭ ئىچى، تۆتىنچى كامېر. ئاللا رازى بولسۇن.